اساں ہیں ویلے سری دی وادی دے وچ کھڑے ہیں۔ اے سری دی وادی دا شمالی حصہ ہے اور اے سامݨے اگر ݙسے تے وستی ہے، اتھائیں ساݙا پڑاؤ ہے اور اڄ دا ݙینہہ اساں اتھائیں گزارݨا ہے۔ روٹی وی اساں اتھائیں کھاوݨی ہے۔ اے میں تمام سری دی وادی دا ہک ویو گھندا پیاں، ہک چھوٹی جئی ویڈیو ہے۔ انشاءاللہ اے ݙاڈھی ݙاڈھی سنگتیاں کوں پسند آوسی۔ بڑی خوبصورت جاہ ہے۔ اساݙے گائیڈ جیڑھے ہن اتھاں ہک ݙو ٻچے ہن، ہک دا ناں عبدالرحمن ہے، ٻئے دا ناں کیا ہے وے؟ حسو خان۔ تے ساݙے جیڑھے کمپینین ہن، اوندے وچ سر ملک سراج صاحب ہن، گلزار خان لودھی صاحب ہن، فضل الہی سید صاحب ہن، قاضی منصور ایڈووکیٹ ہن سر، عمر خان کلو ایڈووکیٹ سر، تے بدر خان گشکوری ایڈووکیٹ۔ اساں سارے اتھوں کٹھے تھی کے اتھاں آیوں سیں۔ حسین شاہ صاحب وی ساݙے نال ہن، او وی ایڈووکیٹ ہن۔ اساں اتھاں سارے کٹھے تھی تے آیوں۔ انہیں مارکے دا شوق ہا کہ اساں ݙیکھوں کہ وادی سری کینجھی ہے۔ وادی سری دی سب کولوں وݙی خصوصیت اے ہے کہ وادی سری دے وچ ہک چشمہ وہندا پئے اور اے چشمہ بڑا تاریخی ہے۔ اے علاقہ ہک زمانے کوں پٹھاݨیں دے قبضے اچ ہا اور جیڑھا اڄ کل لغاری بلوچیں دی ہک چھوٹی جئی سب کاسٹ ہے، بلکہ وݙی سب کاسٹ ہے، ہجباݨی، اے ہنیں دے تسلط اچ ہے۔ ایں ویلے سارے دے سارے لوگ ہجباݨی اتھاں وسدن اور اے ایں پاݨی کوں نال فصلاں کاشت کریندن۔ اتھاں کݨک وی رادھی ویندی ہے، واڑ وی رادھا ویندے۔ اتھاں درختیں دی نوعیت اے ہے کہ سرہیں وی ہے، اتھاں ٹالیاں وی ہن۔ تے پورے دا پورا علاقہ اتھاں بڑا شکار ہے اور اے ہک خوبصورت وادی ہے جیڑھی ترائے چار حصیں دے اتے مشتمل ہے۔ اور اے جیڑھا کالا پاݨی ہے، اے سامݨے آلے پہاڑ اچوں نکلدا پئے اور اے اتنا زیادہ ہے کہ اتھاں سری دے پنج مواضعات ہن، انہیں سارے مواضعات کوں اے پاݨی ݙیندا پئے۔